الكلاسيكو الأسبوع الماضي، قررت قناة الشرقية وتحديدا برنامج فلاش سبورت التوجه إلى معسكر المنتخب العراقي للرجال للسؤال: كيف شاهدوا الكلاسيكو؟ العنوان هنا: نجوم المنتخب العراقي، مدريدي أو برشلوني؟ سنختم به، ولكم من أسرة برنامج كاملة كل التحية والحب، مني أنا أخوكم حازم عطار، ومن زميلي المخرج مؤيد الجميل أيضا كل التحية والحب. دمتم بأمان الله أصدقائي، والسلام عليكم. حبيبي مدريدي وحبي مدريده، وانا علشانه البرشا مريده. حبيبي مدريدي وحبي مدريده. كما نعلم اصدقائي، الكلاسيكو نكهة خاصة. تابعنا الاسبوع الماضي طبعا كلاسيكو العالم بين ريال مدريد وبرشلونه، الاجواء كانت حماسية، لهذه المباراة نكهة خاصة، لكن هناك سؤال يدور الان في اذهان العديد من متابعي المنتخب العراقي: من هو الفريق المفضل لنجوم المنتخب العراقي؟ تعالوا نتابع. تمام طارق، مدريدي ولا برشلوني؟ والله شوف، الجميع السيز على ذا اقول شيء، بس انا الحقيقة انا مدريدي، انا احب ريال مدريد، بس انا الحقيقة انا مدريدي، انا احب ريال مدريد، بس احب برشلونة، احب لعبهم، احب ميسي، يعني احب طريقه ميسي، بس تعرف ريال مدريد يعني فريقي المفضل. طيب، لاعب اثبت وجوده بالفترة الاخيرة؟ لاعب يعني بالدوري الاسباني؟ لا، بشكل عام عالميا. عالميا والله يعني ميسي، يعني اعتقد رجع الوضع، يعني رجع الوضع طبيعي. من الشوط الاول كرة ستتهيأ لنادي البرسا، هل هي كرة الامل؟ تمشي كرة عن طريق ميسي، ميسي، ميسي هنا في سانتياغو، يسدد جول، golazo golazo golazo، ليو الوحش ميسي، ليو الغول ميسي، لا من 10 ضد 11، لم اعتقد يوما 10 ضد 11، incroyable incredible يا ليو، مش ممكن وين موجود، منين خرجت يا ميسي؟ حبيبي برشلوني يموت ببرشلونة، وانا مدريدي لكن بغير العيون. المباراة اكيد العالم كلها تبعتها، كل الجمهور العراقي الان بدهم يعرفوا يا ترى درغام اسماعيل برشلوني ولا مدريدي؟ وليش؟ لا اكيد مدريدي، صار اشجع ريال مدريد، ريال مدريد فريق كبير، بالرغم ان برشلونة فريق ممتاز، فريق يمتلك لاعبين من افضل اللاعبين في العالم، يمتلكون تكتيك خاص، لكن حب الريال على قولتهم مش بدمي، حب الريال على قولتهم مش بدمي، حب الريال على قولتهم مش بدمي، حب الريال على قولتهم مش بدمي. تسلم لي كابتن. لاعب اثبت وجوده وقوته بالفترة الاخيرة من اللاعبين العالميين. كريستيانو. عجب فيه؟ على هجوم خطير ورا الصعب لكن الدفاع، يدخل بقوة تشافي والكره تبقى من تشافي، يرجع بالكرة مرة اخرى، كره لاوزيل، الصراع قوي، الله على الجرينتا، ملا كره ملا فنيات، وانطلاقه المرتدات، نحاله شالهاله من حارس يقرب، والكره لرونالدو، يسدد الهدف الثاني، الهدف الثاني من المهول، من المرعب، من القناص، من قاتل الحراس كريستيانو رونالدو. حبيبي بس حبيبي عن برشا تغوبني، حبيبي بس حبيبي. اكيد مدريدي، مبروك البرشلونه. اكيد مدريدي، مبروك. المباراة اللي صارت الاسبوع الماضي ريال مدريد برشلونة، محمود هو مشجع ليه؟ لا والله مو هالقد، مو هالقد، لا بس اكيد يعني نحب الريال، يعني انا بالنسبة لي احب الفريق يعني برشلونة والريال. والله مو هالقد، مو هالقد، لا بس اكيد يعني نحب الريال، يعني انا بالنسبة لي احب الفريق يعني برشلونة والريال. بس علي عدنان، مثل ما تابعنا طبعا اغلب نجوم المنتخب العراقي هن مدريديين. علي عدنان؟ مدريد. كمان؟ ما حدا بشجع برشلونه؟ مدريد ليش؟ ما نقدر نساوم على ريال مدريد الصراحه. انا اعشق ريال مدريد. ما نقدر نساوم على ريال مدريد الصراحه. انا اعشق ريال مدريد. ليش؟ ما نقدر نساوم على ريال مدريد الصراحه. انا اعشق ريال مدريد. لاعب اثبت وجوده في الفترة الاخيرة ضمن النادي الملكي حاليا؟ سيرجيو راموس. سيرجيو راموس. لوكا مودريتش، شو رايك فيه؟ لاعب جدا معجب به، بس حبيبي الاول والاخير سيرجيو راموس. طيب، شكرا جزيلا. توبني.